دکان میݙی دی چوری تھیوݨ سڄی۔ پہلے وی ہک موبائل چوری تھی آئی، لیکن ایں دفعہ اے چا گھدے نے۔ میݙے فرنٹ دکان دی ہے، میݙے دکان دے سامݨے the area پہ کون آندا پے، کون نہیں آندا پیا۔ کھڑے ہو ݙٹھے، او ہک آدمی ویندا پے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سی ٹھیک ہے؟ میں ہاں محمد قاسم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیکرٹ منڈا۔ میرے جیڑھا صبح ویڈیو سٹارٹنگ کہیں کرائی؟ عدیل بھائی نے کرائی ہے، ٹھیک ہے۔ حالی دھاتا میں ہݨ فریش ہوݨ تے حالی میں ناشتہ کیتا کائنی، ناشتہ ہݨ کریساں۔ حالی میݙے اکھیں وی سمجھ ہلکے ہلکے کھلدے پن، کیونکہ رات تاں 12، 1 بجے تک جاڳدے ہیں۔ صبح جیڑھا ہے تاں بڑی مشکل نال اکھ پٹیندی۔ اس ٹائم ٹائم تھی چکے 8 وڄ تے، ہاں، 8 منٹ یا 10 منٹ۔ راتی جیڑھا ہے تاں سینٹ گھن آئے سے، ایندی قیمت ݙیکھو 200 روپیہ۔ لیکن کیا کروں، لینے ہیں، لاوݨ دا کوئی فائدہ تھیوے۔ عدیل بھائی پہلے تیں کولوں، ہاں، ٻاہوں تے کر۔ اے، او، اے کر۔ ہاں، ٹھیک ہے۔ زیادہ، زیادہ۔ دل کریندے سارا لا لوں۔ دوبارہ، دوبارہ، ہاں۔ خوشبو بڑی اچھی ہے، دل کریندے سارا سینٹ لا لوں۔ ہاں، ہاں۔ اچھا ویور، ہݨ چلو میں خود لاواں۔ آہا، پیاری ہے تے ایندی کمپنی دا ناں ہے ڈیلی کیا، اے پتہ کائنی کیا ہے۔ چارجر لا گھنوں کیونکہ دکان تے کم آسی جیڑھا تاں۔ اڄ کیا کرݨے؟ اڄ مسات عدیل کوں موٹر سائیکل دی ڈرائیونگ ݙیوݨی ہے انشاءاللہ، کیونکہ پہلے ہی میں ݙیندا رہ ڳیا۔ اڄ ول موقع ݙیکھدے۔ اے کل ڳئے 37 چوں گھن آئے سے، حالانکہ میݙے کول عطر پئی ہے، لیکن کم از کم 150 دا ہوسی، لیکن انہاں نے ٹھوک تے پرائز لئی میڈیکل سٹور تے۔ چلو خیر کوئی نہیں، ایکوں چا گھنوں۔ اے ٹھیک، اے کجھ محسوس تھیوے کہ اساں سٹوڈنٹ ہیسے، الحمدللہ سٹوڈنٹ وی ہیسے۔ اچھا ویور، دکان تے پہنچدے ہی تہاکوں ہک بری خبر ݙساں کہ سامݨے ݙٹھے وے اتھاں کنا اے تار لڳی کھڑی ہے، تاں اے بٹن والی ہے کہ آن آف والی۔ اے سامݨے تار ویندی پئی ہے، اے ویندی پئی سپیشل ایں پکھے کیتے، لیکن میں جس ٹائم دکان تے پہنچا، ہیں تار کوں اساں ایں کلین کہ سدھا ٹاپو ٹا ٻاہر دو ویندی ہے۔ یعنی کہ آکھݨ دا مقصد ہے کہ جیڑھی اے ساری ہے تار، اے کسے نے چھک کیتی ہے دکان تے ٻاہروں ٻاہروں۔ میݙی عادت ہے کہ میں پلیٹ خیر ٻاہروں چا تے میں اتھیں رکھیا ویندا۔ لیکن اس ٹائم پلیٹ ٻاہروں پئی ہے۔ تے مسئلے دی ڳالھ اے ہے کہ تساں ہݨ جیویں دھپ نکلی ہے، میں اتھوں کن لاوݨ پیاں تار، تے اتھوں کن کسے نے تار ہک خود چھک دی۔ ݙٹھے او سائیڈ توں۔ ہݨ ایں جگہ تے تار کائے نہیں، لیکن میرے کیتے ہک جا ہے، جتھاں کن مثال کر تے سامݨے اے کیمرہ کھڑے، اے سامݨے کیمرہ، لیکن ہݨ کیا کرنے، ایکوں اتے وینے، ایکوں اوپن کرنے، ٹھیک ہے، سامݨے یا ایݙوں یا ایݙوں، یعنی کہ مثال تے کوئی بندہ آیا ہوسی یا ڳیا ہوسی، کوئی تاں سامݨے آیا ہوسی۔ بہرحال ہݨ کیا کرنے، اتے کیمرہ پیچ کس، کتھاں پیچ کس؟ پیچ کس میں چائی کھڑا، کیونکہ پیچ کس اتے پیا ہوسی، اتھوں چاواں۔ ہݨ وینے کیمرے کوں کھلینے، پہلی ڳالھ ہے کیمرے کوں اٹیچ کرنا موبائل نال، تے میرے یار موبائل کوں ری سٹارٹ مارا میں، لیکن میں ایپ استعمال کر نہیں سڳا۔ چابیاں کتھے ہن؟ ہاں، چابیاں میرے کول ہن پئے۔ ایپ میں استعمال کر نہیں سڳا، کیونکہ دروازے دے ویسے تاں اندرونی سائیڈ نوں تے ایپ استعمال کر نہیں سڳا، تے یعنی کہ انسٹال کر نہیں سڳا بدقسمتی نال۔ تے لیکن اے کہ تار تے اتنی ہوسی، 20 میٹر ہوسی اندازاً، اتنی قیمت ہے نہیں، لیکن تسلی کیتے کہ کہیں چوری کیتے کہیں نہیں۔ لیکن اتے میں نے کیمرے کوں اوپن کرنا، اوپن کرݨ توں بعد کیونکہ کھلینے اوندے وچ ایک چھوٹا جیہا کارڈ، سپیشل کارڈ رکھا ہویا ہے۔ تے ول اوندے بعد کمپیوٹر دے وچ پیسوں، ول ݙیکھ کے کہیں چاتا ہے، کہیں نہیں چاتا۔ بہرحال دکان میݙی دی چوری تھیوݨ سڄی۔ پہلے وی ہک موبائل چوری تھی آئی، لیکن ایں دفعہ اے چا گھدے نے، اے تاں تک نہیں بݨدا۔ اے پتہ کائنی ݙینہہ دا چاتے نے یا رات دا چاتے نے۔ اس ٹائم میں ہݨ چڑھدا اتے، ایندے اتے کیا آہدے نا، ہاں، میرے کوں لڳدا ہے میرے کوں خود کوں وی اتھوں، ہاں، زور لڳ ڳئی، لڳ ڳئی۔ کھلے وچ کم کرلا ویندا پئے۔ تریلی ایہہ دیوار ہوندی، ہور کجھ نہیں ہوندی۔ بس ہے، ہݨ اتے آ ڳئے۔ عدیل، او بند کر چا بلب۔ ہک منٹ حالی صبر کر ذرا، صبر۔ بند نہ کر، نہ کر۔ پہلے میکوں اٹیچ کرݨ ݙے۔ ویور، اے کیمرہ سامݨے، کیونکہ ہݨ ترلی سائیڈ توں ٻیٹھا۔ تے ہݨ دی جو کیا کرنے، کارڈ کڈھنے، کارڈ کڈھݨ توں بعد جیڑھی صورت حال تہاکوں ݙسینے۔ پر اے میں جیڑھا تاں کیمرے دے وچ ٻولیندا ٻیٹھاں، تے اے آپاں کلپ وچ ایڈ کریسوں، ٹھیک ہے؟ تاں سامݨے کیمرہ پئے، ایݙوں آپاں بغل خود کیمرے دے وچ ٻیٹھے، ایݙوں میں سامݨے، ایݙوں کیمرہ، کیمرے کوں حالی اوپن کریسوں، کیونکہ ایندے اتھاں کن چار ہن پیچ، ایں جگہ دے پیچ کھلنے، پیچ کھلݨ توں بعد ایندے وچ ہوسی کیا، میموری کارڈ، میموری کارڈ کڈھݨے۔ کجھ اس نہ ہوئے۔ ایں کالڑ دے وچ اللہ کریسی کوئی نہ کوئی رزلٹ نکل آسی۔ لاڳے دے پہلے کال کھڑو دا بھرے تھیندا پہلے کر ایکوں حالی آپاں لا ݙینے اتھے۔ اوکے، اوکے۔ ہݨ ایکوں کرݨے آپاں ریفریش کرݨے، ریفریش کرݨ توں بعد ول کرݨے اوپن، حالی آیا کائنی، اے آ ڳئے۔ اے 32 جی بی، 16 جی بی۔ اے میݙے بھرا زبیر دا ہے، ٹھیک ہے۔ لیکن اللہ مہربانی کریسی۔ اے ہݨ ریسیوڈ فور اینڈ چ آ وینے۔ ٹوٹل میݙے کول پروفائل چ ݙیکھوں کہ اے ہݨ حالانکہ اے میݙے فرنٹ دکان دی ہے، میݙے دکان دے سامݨے the area پہ کون آندا پیا، کون نہیں آندا پیا۔ کھڑے ہو ݙٹھے، او ہک آدمی ویندا پیا۔ ݙٹھو ڳئے، اے تھے کہ ہݨ میں خود ہی کھولی ٻیٹھا، جیڑھا میں آکھیا میں اے ایڈ اپݨے کیمرے دے وچ پیساں، ݙٹھے وے تہاݙے سامݨے لت کڈھی ٻیٹھا۔ خیر، تے او ایڈ سامݨے وچ آ کے ݙیکھو کتنا صاف نظر آندا پیا ہے۔ لوکل حالی نارمل موبائل چاتی ٻیٹھا ہم، حالی چیک کردا پیا۔ چلو خیر، اے ایڈ وچ آ ڳئے۔ اچھا ویور، پورا 1 گھنٹہ اساں ٹرائی کریندے رہ ڳئے۔ میں ریپیئرنگ دے وچ لڳے رہ ڳیا۔ چل ٻہہ ونڄ، توں ٻہہ ونڄ۔ اے میݙا مسات ہے، اے یعنی کہ ویڈیو کوں سٹارٹنگ ݙیہدے رہ ڳئے توجہ نال، ٹھیک ہے۔ اینڈ تے باقی رزلٹ کیا مکیا، الحمدللہ کہ جیڑھے ہن تاں وݙے چور کن ہن، چھوٹے ننھے منے ہن۔ تے آکھݨ دا مقصد ہے کہ اساں جانچ پڑتال کرݨا پئے کہ کیڑھے چھوہر ہن، کیڑھے نہ ہن۔ اڳے وی پہلے میݙا موبائل چوری تھیا، میں توجہ کرݨ ݙتا ہمی، لیکن اے ول کہ فل دھوپ ہے، ایݙو جیڑھا میݙا پکھا ہے تاں پلیٹ والا، او حالی ایویں سمجھ سنڄا تھیا کھڑے۔ الحمدللہ لائٹ تاں کھڑی ہے سامݨے، بلب ٻلدا پئے۔ تے تہاکوں میں ݙکھاواں ہݨ جیڑھے چور ہن، چور نہیں یار، ٻال ہن، میں آکھ نہیں سڳدے۔ تے بڑی توجہ نال میݙے مسات نے کیتی سی۔ اچھا ہݨ اتھوں کنے میں سمجھ ہݨ اے ٻال ݙٹھے ویندے پئن۔ آپوں کوئی تار نال، اے تار ݙٹھے چھکی ویندے۔ اچھا تار او نکل پئی ہے۔ اچھا تے او ڳئی تار، او ڳئی، او ڳئی۔ اندازہ لا۔ اچھا ویور، ہݨ تساں آپ ݙسو تاں، اچھا ول دوبارہ ول ریپلے کر تے ݙکھاواں، 1 منٹ۔ اے ہݨ اے کھڑو کھڑو۔ اچھا ہݨ آسن۔ بالکل ہاں، سر لے آ ڳئی ہے۔ ݙٹھے، او چھوہر تار چھکی ویندے۔ سودے کیتی ویندے۔ حالانکہ سودے کیتی ویندے۔ چھوہر سارے چک دن، ٹینشن نہیں والی۔ سنڄاݨ آ ڳئی، او آ ڳئی، ایلی پائی تھی ڳئی۔ اے او تار ڳئی۔ ویور، تساں آپ اندازہ لو کہ تار کتنی لمبی ہے۔ میݙے لحاظ نال 20 میٹر ہے۔ حالانکہ اڄ شام، کل شام کوں ساݙے کول پیسے کڈھواوݨ آئے ہن۔ جہاز دے، اساں آکھیا ساݙے کول ٹیلی نار دے پیسے ہن، معصوم جیہے بݨ تے ٻیٹھن۔ میں آکھیا تہاݙا گھر کتھاں ہے؟ آہدے اتھاں ہک تالاب ہے، تالاب دے نال، ڳلی دے نال ساݙا اتھائیں گھر ہے، کھالا نال ہے۔ حالانکہ یار ہݨ انہیں وضاحت پوری کر ݙتی، راتی ساݙے کول آئے ہن جیڑھا۔ چلو خیر، اڄ تاں کجھ نہیں، لیکن اے ہے کہ ایندے یار نہیں سیادے، کیونکہ غریب بندے نا مناسب نہیں لڳدا۔ لیکن اتھوں کن جانچ پڑتال تھی ڳئی کہ تسلی تھی ڳئی کہ کیمرہ ساکوں ہݨ کجھ فائدہ ݙیندا پئے، کوئی نہ کجھ۔ اے تاں چھوٹا موٹا نقصان ہے، اللہ مہربانی کریسی جیڑھا دا۔ باقی ݙیکھ حالی کیمرے میں سمجھ چلدا پئے، چلدا نہیں پئے، او میں کارڈ کڈھے تاں او سامݨے کھڑے کارڈ ہونی یعنی کہ تھیا ریڑھی ویندی پئی۔ چلو خیر، الحمدللہ ثبوت مل ڳئے۔ اچھا، ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ میں کہ ویور میݙے آکھسن کہ ساکوں جھوٹ ٻولیندا پئے، تو تسلی وی تھی ڳئی کتنی یعنی کہ تار کھچی ویندن۔ خیر، تے ول ہݨ لو you تھی ڳیا۔ ایں کار، او کار آ ڳئی۔ ایں کارڈ نے بڑا فائدہ ݙتا، کیونکہ ہݨ میں ہک بندے دا کمپیوٹر دے وچ میں سیٹ کیتے، اتھوں میں کجھ جیڑھا کم از کم ہک ہفتے دا ڈیٹا رکھے نے کمپیوٹر دے وچ۔ ہݨ ول میں کراس کرنی پوسی۔ چلو اتھے چڑھݨ ݙو ول۔ تے ول میکوں اوندے چوں ہک کلپ ملے جیندے چوں چھوہر کیا کریندے پئے، تہاݙے سامݨے کارڈ دے بھڄدے پئے۔ تے ول ہݨ کیا کرݨا ہے؟ اتھے چڑھدے ہیں، ہک وار فٹ کرݨا ہے ایں کارڈ کوں۔ ہیں؟ دھیان نال۔ سوئی ݙیڑھے پیچ کسوں پئے تھیا، اے دے حالی کیمرے دا الٹ پئے تھیا، اتوں اٹا شٹا رکھے میں۔ ہݨ ایکوں فٹ کرݨا ہے۔ اے ݙیٹھے، اے آ ڳئے۔ عدیل ایک بلب ٻلدا نہیں کھڑا اندر، سوئچ آن تاں نہیں؟ کیونکہ سوئچ آن ہووے تاں مسئلہ بݨ ونڄے، کیونکہ کیمرے والا آن والا شاٹنگ وچ جیڑھا تاں ہݨ خیر لائٹاں بند ہن۔ تے ہک وال اے، ہک ایں سائیڈ تھی ڳئی۔ ہیں؟ کیمرہ پورا چا تے ݙکھاواں؟ چلو، ہک منٹ کھڑ، کارڈ سٹ کے وال۔ کارڈ کنے وچ نہ ٹھیک ہووے۔ اے بالکل آگے، اوکے، ٹھیک ہے۔ بالکل، اوکے۔ لائٹ بال ݙکھاواں۔ ہݨ ݙیکھا، ٹھیک ہے عدیل؟ اوکے۔ ایݙوں میں لیول کریندا پیا، اوݙوں عدیل بھائی جیڑھا ݙسیندا کھڑے کہ کیمرہ سیٹ ہے یا کوئی نہ۔ برابر ہے؟ ہیں؟ ہݨ بٹن سٹݨ ڳیا ودے۔ ݙیہدے ہیں کہ لائٹ ٻلدی نہیں ٻلدی۔ ہاں، ٻلی، ٻلی۔ بٹن سٹ آئی نہ سمجھ۔ ہݨ کیمرہ ٻلیسی، ایندی آواز ہی آسی۔ نوٹ کرائے ول ذرا۔ ہاں، ٻولے، ٻولے۔ اوکے جی۔ اوکے، ہاں، ٻول۔ کیمرہ بالکل اوکے، کم اوکے۔ سو ویور، اے پیچکس ہے، ایں فیدر تے اسی کھولݨ کے۔ ویور، اگر میں ٹپا کھاواں، میں کتنا انعام ݙیسو ہیں؟ ݙسو، اے نہ بھائی، میرے کو تو کپڑے دا خطرہ لڳدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور، اڄ ول لائیو ایویں چلدے جیڑھا ٹپ مرے نے۔ ہاں، خیر، خیر، خیر۔ چلتے رہو بھائی، چلتے رہو، اپݨی حفاظت کرتے رہو، کرتے رہو۔ شکر ایں دفعہ جیڑھا ہے نا، اڳے کاں میکوں تنگ کرے نا، میں جیویں چھت تے چڑھا ہا دا، لیکن اوئے ہوئے ہوئے، نقصان تھی ڳئے۔ لیکن ہݨ ایں دفعہ کاں آئے کائنی، او ٻدھے تھے ݙٹھے۔ ہو ڳیا، کاں کاں کرݨا ہے۔ شکر الحمدللہ بچ ڳئے ہیں۔ تے خیر، جیڑھا میرا نقصان تھیوݨ والا ہے نا، او بھی خیر۔ نقصان کیا تھیا یار، 200-400 دی تار ہے۔ اللہ مہربانی کریسی، کیتے سی تے اڄ دی ویڈیو تے اینڈ کرݨا ہے۔ امید کرݨا کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا آپاں ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔